ماشاءاللہ۔ افسوس مینوں بڑا ہویا ہے۔ ماشاءاللہ۔ ہک نعت خواں دی خاطر تساں 35 منٹ عالم بہائے۔ تے پچھے تساں آکھݨا جی تھٻا پیسیاں دا لے ڳیا تے ٹائم ہی تھوڑا ہے۔ ہر کسے نوں جان عزیز۔ سبحان اللہ۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا، الحیاء والایمان قرنا، اذا رفع احدہما رفع الآخر۔ سرکار فرمایا، حیا تے ایمان آپس وچ بھرا ہن، ایمان نہ رہیا تاں حیا نہیں رہݨا، جے حیا نہ رہیا تاں ایمان۔ سبحان اللہ۔ سچ ہے، سچ ہے۔ پیو دی قل خوانی تے 35 دیگاں۔ جیندیاں پیو نوں 500 دوائی دا نہیں ݙیندا۔ حق ہے، حق ہے۔ کوئی مسئلہ نہیں، ناراض ہو گیا۔ صرف سبحان اللہ دی داد ݙتی آؤ میرا۔ سبحان اللہ۔ پنج دیگاں نال قل خوانی کر، جے کسے آکھیا قل خوانی نہیں ہوئی، چشتی نوں گھوگھو ݙے۔ 30 دیگاں دا 2.5، 3 لکھ بݨدا ہے، جیندیاں ماں پیو دی تلی تے رکھ، کوئی سکھ دا ساہ لے۔ ٹوٹیاں کن اچ دٻی ٻیٹھی، اماں شودی سد، سد، مجال ہے جو ماں دی ڳل سݨ۔ ٹوٹیاں نہیں پیا کڈھیندا۔ مرݨ توں بعد افسوس کرنا، اماں بڑی چنڳی ہے چشتی صاحبہ، جیندیاں توں ماں دا نہیں بݨیا۔ نوجوانا، خیرات پیا منگنا، حضور دی امی دا صدقہ، ماں پیو دا بݨ کے رہو۔ دھمکیاں ݙیندے نی ماں پیو نوں ساݙے پاسے۔ سبحان اللہ۔ نوجوان، چنڳا توں جوانی چڑھے۔ اماں جی، میرے پیو نوں سمجھا لا۔ لو۔ اللہ اکبر۔ میرا پتر کے کیتا سی؟ اماں، او اتے چٹی چمڑی ہے، چھوہر نال میں نمبر ملائن، قرآن دی قسماں چائی ٻیٹھے ہیں، ہک دے بغیر شادی نہیں کرنی، پیو مینوں اتھے نہیں پرنیوݨ ݙیندا۔ اینوں آکھ بندہ بݨ ونڄے، نہیں تاں میں گݙی تلے سیر۔ ایویں، ایویں ڳالھ ہے۔ مینوں ہݨ شک پوندا۔ سبحان اللہ۔ حق ہے، حق ہے۔ سبحان اللہ۔ اے گندے دی جھولی اچ خیرات پا ݙے۔ بڑیاں امیداں لے کے آئے۔ حضور دی امی دا واسطہ پیا ݙینا۔ کسے دی عزت نال کھیݙسیں، اتنے تائیں مرسیں نہیں جتنے تائیں اپݨی دھی بھیݨ چوں بدلہ۔ استغفر اللہ۔ اور میں ٻانہہ کھڑی کر کے پیا آہنا، جیڑھے عزتاں دے ڈاکو ہن، انہاں نوں پلیت بیویاں تاں مل سڳدیاں، پاک نہیں۔ کتھے لکھیا ہے؟ سچی آیت ہے قرآن دی۔ سبحان اللہ۔ الخبیثات للخبیثین والخبیثون، والطیبات للطیبین والطیبون۔ اللہ پاک فرماندا ہے، پلیت عورتاں پلیت مرداں واسطے، پلیت مرد پلیت عورتاں واسطے، پاک مرد پاک عورتاں واسطے، پاک عورتاں۔ سبحان اللہ۔ پلیت ہوویں تے رب تینوں بیوی پاک ݙیوے، قرآن دا خلاف تاں نہیں۔ حضور دی غلامی ہے، سبحان اللہ دی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ دو ڳلاں حضور دی عظمت دیاں تے اجازت، سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں جو کوئی تہاݙی جھولی وچ پاوݨا ہے، تقریباً میں پا لیا۔ سبحان اللہ۔ مولوی پیدا ہویا، ماں پلیت ہو ڳئی۔ تہاݙے پاسے پاک رہندیاں؟ 40 ݙینہہ یا کم و بیش اماں نماز۔ میں کہ چنڳے ڄمے ہو، ماں نوں ہی پلیت کر ڳئے ہو۔ لیکن مسلک تیرا کوئی ہے؟ اس جملے دے صدقے میں روٹی کھا رہیا۔ مولوی پیدا ہویا، ماں پلیت ہو ڳئی۔ کملی والے پیدا ہوئے، امی نور علیٰ۔ بے شک نور۔ ایک حدیث شان اہل بیت دی، ایک شان صحابہ دی۔ کوئی نہ پڑھساں ایݙے ڈھلے، سبحان اللہ۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا، اذا اراد اللہ بعبد الخیر القی حب اصحابی فی قلبہ۔ اللہ جینوں جنتی بݨاوݨا چاہوے، اوندے دل وچ میرے صحابہ دی محبت۔ چس نہیں کیتی حدیث سݨا۔ حدیث پاک ہے۔ تحفہ لے جاؤ حضور دے میلاد دا۔ من شرب الخمر فقد وقع علی امہ۔ جیڑھا شراب پیوے، ایئیں سمجھے، نبی پاک فرمایا، سکی ماں نال زنا۔ لعنت بھیج شرابی تے۔ وت حدیث۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا، حبی وحب اہل بیتی نافع فی سبعۃ مواطن، اعمال عظیمۃ، ست جگہ جتھے کسے کم نہیں آوݨا، میری آل دی محبت۔ کتھے کتھے کم آوݨا؟ عند الموت۔ ہر جملے تے سبحان اللہ دے۔ عند الموت، عند القبر، عند النشر، عند الحساب، عند الکتاب، عند المیزان، عند الصراط۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آخری بات، سواݨی مرد لڑ پئے حضور دے دور وچ۔ سبحان اللہ۔ اللہ کرے ایہ نہ لڑے۔ خاوند آکھے جو میرا پتر نہیں، حرام دا ہے، ایدا نقش، رنگ، اطوار، اخلاق نہیں رلدے۔ بیوی آکھے بھاویں زمانہ جاہلیت دا ہئی، میں خیانت نہیں کیتی۔ مینوں شرمندہ نہ کر۔ حضور کول آ ڳئے، کلمہ طیبہ پڑھیا، مسلمان ہو ڳئے۔ جھڳڑا اونجے، صحابی بݨ ڳئے۔ جھڳڑا اونجے۔ توجہ ہے تہاݙی؟ نبی پاک علی فیصلہ نہیں کیتا، اتنی دیر اچ علی پاک دا پڳڑی والا پتر امام حسن مجتبیٰ پاک، چھوٹی عمر ہے، آپ تشریف لے آئے۔ او ٻال جیندے بارے شک ہئی، حلال دا یا حرام دا، او دوڑیا۔ امام حسن دے گوݙے پکڑے، ہتھ چمے۔ نبی پاک فرمایا، لے جاؤ، ٻال حلال دا ہے، حرام دا ہووے ہا، میری آل دی تعظیم نہ کرے ہا۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ یا علی۔ حضرات، میرے اڳلے ݙوہیں پروگرام خراب ہو ڳئے، ہک پتوکی ہے، ہک رینالہ خورد، لیکن الحمدللہ میں باوجود، حضور بادشاہ لوگ، میں اپݨی مجبوری بار بار ݙس رہا، پھر بھی تسی شہنشاہی کر رہے ہو۔